سلام ليكيب، مساء النور. مرحبا، جيسبر كو راكم بيان. من المره اللي فاتت اليوم اكسبسيونيلمون اللايف درناها 17 باسكو كان عندنا كور مقبل تاع كارديو، دونك طولت الحاله. فوالا، نستناو شويه يلحقوا كيما مالف، يلحقوا او موان 30 بيرسون، نبداو الكور، نبداو نقصروا، نعاودو نحكيو على لا بروسيلوز تاع المره اللي فاتت اللي درتها لكم فيديو في يوتيوب، ما درتش لايف، ونحكيو اليوم على ان كور اللي يتشبه له شويه، اللي هي لا ليبتوسبيروز اكتيرو ايموراجيك. فوالا، مرحبا، نستناو يجوا بالعقل دوكا دوكا ونبداو نقصروا بيان بيان بيان. حمزه، سليم. صحة رمضانكم ليكيب، صافا؟ واش راك يا سليم؟ حمزه كاش واسمو؟ راه لو كور تاع اليوم كيما قلت البارح سا سخا لا ليبتوسبيروز اكتيرو ايموراجيك، دونك نحكيو عليه بيان، نديطايوه، نقصرو فيه، اون فا بيان لو ديكورتيكي اونصومبل، اون فا ايساي دو لو كومباري مع لا بروسيلوز لي كور شفناه. بون درتو في لا فيديو، ما درتش عليه لايف، درتو ديريكت حطيتو في فيديو باسكو جو بوفي با ندير لايف هذاك الوقت. صح سارة، ميرسي الله يحفظك. برك نستناو شويه، نستناو 2 3 مينوت قسم ما يلحقوا بينا، او ما نلحقوا 30، باش لي مالفين يتبعوا لي لايف، لي مالفين يجوا يشوفوا، لي مالفين دايما معانا يبداو معنا اللايف من دي الديبار ويتبعوا معنا، كيما واسمها لينا ماموني، كيما مونيا تاع سيكسيون ا جو بونس ولا بي. المهم كاينين اللي يتبعوا معنا دايما لي لايف من الاول، كيما مالكي، كيما نستناوهم يلحقوا مع 30 ونبداو لو لايف تاعنا اونصومبل. هذيك هي بون، هذيك هي دوك نبداو ان شاء الله. الوغ بسم الله، توكلوا على ربي سبحانه، اون ريسبير ان بون كو، نبداو لو كور تاع اليوم. سان كور خفيف هايل هكذا، سان كور خفيف، سان كور بيان. نديزاكتيفيو لي سون باش ما يقلقوكمش. سي ان كور فريمون باسيونون اللي نشوفوه بزاف باسكو نتلاقاوه بزاف اون براتيك كورونت، دونك سي بور سا كو مادا بيا نحكيو عليه. بسم الله. Je sais pas, est-ce que vous avez vu la vidéo de Bruxellos? Donc ça vous aide vraiment, ça vous aide vraiment beaucoup le can تبعوا la Bruxellos parce que il y a beaucoup de points et de cas similaires ليهم par rapport au traitement, par rapport au mode de contamination, par rapport la profession ou là les arguments anamnéstiques. كاين دي بوين وين راح يكونوا متشابهين بيناتهم بين لا بروسيلوز ولو كور اللي حنديره اليوم اللي هو لا ليبتوسبيروز اكتيرو ايموراجيك. دونك جو ريبيت لو كور تاع اليوم سي لا ديمينوتيف الياش ليبتوسبيروز اكتيرو ايموراجيك، صح. فات لو كور تاعنا هدايا، قبل ما نبداو فيه، قبل ما لو ديتاي، جامري فو دير كو les points de similitude بينو بين بروسيلوز pour vous faciliter la tâche, c'est que avant toute chose عندنا une partie اللي فيها les animaux اللي فيها, donc on va dire en d'autres termes c'est une anthropozoonose, et pas vraiment anthropozoonose parce que ما حش تكون liée uniquement les animaux mais plutôt même les déchets تاعهم. Par exemple les caves, par exemple les grottes, par exemple les endroits هادوما شكون يعيشوا فيهم principalement؟ يعيشوا فيهم les bêtes اللي هما les rongeurs, les souris, طبات الفئران يعيشوا فيهم، les chauves-souris, الخفاش. donc الخفاش il ne donne pas que le Covid mais il donne aussi la leptospirose ictéro-hémorragique اللي كاينه بزاف en Algérie، اللي كاينه بزاف في des régions. Voilà. Alors,
واش لازم نشد واش لازم نعرف سي كو هاد لا ليبتوسبيروز تاعنا عندها من جهه عندها هاد لي زانيمو تاعها لي الفييكول هاد لا باثولوجي وكاين دي ميتي ا ريسك كاين دي بروفيسيون ا ريسك من بين هاد لي بروفيسيون كاين عمال النظافه لي تكنيسيان سورفاس ولا لي زيبوور لي زيبوور اللي يديروا عمل جبار سورتو مع هاد لو كونفينمون مع هاد الكوفيد ربي يعينهم ربي يحفظهم ان شاء الله يجمع انسان اللي راهو il est contraint de travailler في هاد لي كونديسيون هما سي لي بروميي ا ريسك مع بوكو دو باثولوجي با كو fait un problème. Alors, je suis en train de lire qu'il y a un problème à le traitement à la brucellose. Il n'y a pas de souci, on va essayer, la fin de la vidéo, on va essayer de le refaire ensemble, نعاودوه نحكيو عليه et tout ça. هكذا l'équipe. صح. Donc, كي نجيو نحكيو على le problème تاعنا تاع la leptospirose, c'est que le traitement direct تاع la brucellose يتشبه له شويه, c'est la doxycycline. نمدو la doxycycline comme traitement تاعو. هذه من جهه. سينو ميز ابار سا واش لازم نشد قلنا كاين دي ميتيا ا ريسك اللي يكونوا ان كونتاكت مع لي زانيمو اللي يكونوا ان كونتاكت مع هاد لي باثولوجي فبلوتو مع هاد الاخر اللي يمدونا لا ليبتوسبيرون بوغ لا كلينيك تاعو كيف راح يكون عندنا برينسيبالمون عندنا 3 فاز انكوباسيون انفازيون et phase d'état. La phase d'état تاعنا elle est très facile. عباك vous allez la déduire logiquement ورايحين تشفاو عليها وتحفظوها facilement. بواحد لا تكنيك شغل خفيف ظريف تشفاو عليها. L'évolution et enfin les formes cliniques rapidement ou le diagnostic positif et la conduite à tenir comme à chaque fois نديروها. بسم الله. Pour ce qui est de la leptospirose, elle est due لواحد la bactérie واسمها la leptospire. Le genre تاعها c'est leptospira ou la leptospire. C'est une espèce plutôt c'est un genre اللي فيه plusieurs espèces. كاين la leptospira biflixa اللي هي saprophyte معناتها تقدر تعيش معك بتعايش يعني ولا بطريقه سكون ابل شغل تتعايش عليك كيما الطفيليات براتيكمون. وعندنا لا دوزيام بارتي تاعنا سي لا ليبتوسبيرا انتيروغانس. حنايا اللي رايحين ندرسوها اللي راح نشوفوها اليوم سي لا ليبتوسبيرا ولا ليبتوسبير اكتيرو ايموراجيا. واش ما هكذا واش حندير اكتيرو ايموراجيا على حسب لو كور تاعنا اكتيرو ايموراجيك. En fait c'est une forme assez sévère, c'est une forme des plus sévères parce qu'elle donne des complications اللي حنشوفوهم من بعد و elle donne un tableau clinique d'emblée il est un peu délicat. Nous allons le voir بلا صح. بسم الله. كي نجي نشوف l'épidémie تاعي ولا نجي نشوف la leptospirose هذه كيفاش elle se développe. منين elle se développe c'est très simple. تجي généralement في les saisons hivernales تجي في les saisons pluvieuses وين كاين الشتاء. دوك نلقاوها في زمان الشتاء نلقاوها تاني في لي ريجيون هوميد وين كاين بزاف الشتاء. وين ça veut dire في لي ريجيون تروبيكال في لي تروبيك يعني وين كاين مناخ استوائي وين كاين هذا المناخ الاستواء كاين ليبتوسبيروز. علاه باسكو كاين لوميديتي كاين الماء كاين هو يحب بزاف الماء صح. كي يحب الماء راح نلقاوها تانيت في لي بان مور. لا نوسيون دو بان مور هذه لا نوسيون دو بان مور سي كوا سي الحمامات. باغ اكزومبل في الجزائر عندنا بزاف لي بان مور من بينهم حمام ريغه حمام الصالحين حمام قرقور. حمام قرقور دايوغ معروف بون كولتور اللي هي لو فيستيفال تاع الشليطه لو فيستيفال تاع الحميس ولا تاع هذيك اللي يخدموها بالطرشي والطوماطيش و تو سا تومي تو سا. كاين ان كونكور اللي بارفوا يجوا ليه حتى من تونس يجوا ليه من المغرب يجوا ليه من لي ريجيون اللي يجوا يكونوا اوتور يحضروا الفيستيفال هذا ولا مهرجان تاع الشليطه اللي يقع في يديروا في حمام قرقور. en fait c'est une station ولا بلوتو سي اون ريجيون اللي فيها ان سورس تيرمال وفيها هاد الحمام وفيها هاد لو فيستيفال جايه جو بونس ماشي بعيد على نكانزات جوايه الصيف صح. كاين قلنا حمام ريغه اللي جايه في جوايه وين جاي حمام ريغه جاي في جوايه عين دفله ماشي بعيد على عين دفله لا مانيش غلط. كاين حمام الصالحين كاين حمام المسخوطين في نورمالمون في الشلف لا ما رانيش غلط. المهم كاين بلوزيور ريجون اللي فيهم هاد الحمامات. صدق لا نوسيون دو بان مور
وين كاين الماء راكده وكاين السخانه وكاين لوميديتي وكاين لا ليبتوسبيروز ال سو ديفلوب وتقدر تكون وتمد دي ديغا. دايوغ الناس بزاف الناس كبار يحبوا يروحوا بو غيرير لو روماتيزم ارتيكولير ايغو، يقول لك نروح للحمام نروح نريح في الحمام. اي كاين بعض الحمامات الاص اللي ما كاش نقا، ما كاش لي كونديسيون اديكوات باش تخدم اي تو سا. واش راح يصرى لتما؟ راح يصرى كو اوليو ما راح ينحي ينقص على روحو الروماتيزم يزيد يحكم ليبتوسبيروز كي تري دونجوروس باسكو elle donne des insuffisances، تمد اون انسوفيزونس رينال اون انسوفيزونس هيباتيك اللي حنشوفوها من بعد. حنا ما نتقلقوش، نروحو دوغا دوغا نقصرو بالعقل بالعقل و نمشيو فيه. اش كنت تحكيو لي على بن ناصر وتحكيو لي على الشليطه. الشليطه مديت اكزومبل باش تشفاو عليها، باش تشفاو على حمام قرقور وتشفاو بليك لي بان مور، لي بان مور والحمامات يقدروا يمدوا لي لا ليبتوسبيروز صح. نجيو نمشيو دوكا. كاين اون اوتر نوسيون اللي لازم نشدها في ليبيديميو تاعي ولا في لي زارغومون انامنيستيك ديالي اللي حكيتها من قبل، سي لا نوسيون دو بروفيسيون. كاين بعض الخدمات، كاين دي بروفيسيون اللي الله يحفظك، كاين دي بروفيسيون اللي يمدوا دي باثولوجي واللي يمدوا بلوتو اللي يكونوا كونتاكت مع امراض. من بينهم قلنا لي زيبوار ولا عمال النظافه ولا لي تكنيسيان دو سيرفاس. واش يديروا؟ يمدوا يكونوا ان كونتاكت جوستومون. كاين اللي حتشوفوها بزاف لي كا كلينيك، تشوفوها بزاف بوتيتر في لانامنيز ولا يقول لكم on a fait un nettoyage de cave، nettoyage تاع لا كاف. نقينا لا كاف تاع الباتيمون، نقينا السوسول، نقينا السيتيرنا تاع الباطيمه اللي درنا، نقينا هادو. اي واش لازم نشد فيهم؟ سي كو كي نجيو نقيوهم كاين بوتيتر طوبات، كاين بوتيتر خفاش، كاين دونك شوف سوري وسوري وغيرهم ولا دي غا يقدروا يكونوا داخل لاكاف تاعي. دونك اون اورينا ولا بلي سيكريسيون تاعهم نقدر نشم هذيك لي سيكريسيون فيهم ليبتوسبيروز، باسكو نقدر نشم لا كونتاميناسيون تاعها سو في. دوك نجي ليها دايوغ سوا دو مانيير ديريكت ولا دو مانيير انديريكت. تقدر تكون دونك دو مانيير ديريكت سوا لو كونتاكت ديريكت مع لانيمال، ولا لي زورين تاوعو اللي من بينهم كنت نحكي دوكا على لورين تاع لي غا ولا تاع لا شوف سوري ولا حاشاكم الوسخ تاعو. تقدر تكون اون كونتاكت او كونتاكت بلوتو انديريكت كيفاش افيك لو ولا لو سول كونتاميني ولا البلاصه هذيك وين تكون اوميد تكون كونتامينات بلي سيكريسيون تاع الطبه ولا تاع الفار ولا تاع لا شوف سوري تاعي تاع الخفاش. برينسيبالمون سي سا. مي تقدر تكون تاني لا كونتاميناسيون تاعها بار لو بي دوطخ انيمو، من بينهم لو بور، من بينهم بوتيتر لي موطون، من بينهم. مي سورتو هنا لو بوين دو ديفيرونس بيناتنا بينها وبين لا بروسيلوس سي كو لا بروسيلوس سي تكون سوا الحليب لو لي ولا لا فيوند تاع لو شابتيل تاعي، سوا لو بوفان سوا البقره سوا المعزه سوا الكبش. هنايا سي كي دير نيتواياج دو كاف ولا دو بلاصه مغلوقه فيرمي اوميد اللي راح تكون كونتاكت جينيرالمون مع السيكريشن تاع لي غا لي سوري ولا لي شوف سوري. اسكو فريستو اسكو سافا بور لو مومون قبل باش ما نسير. دونك كي نجي اون ريزوم الحاله بور لو مومون على لا بكتيريو لا ميكروبيو اي ليبيديميو ديالي بور لي ريزومي ونمشيو لا كلينيك. قلت لكم كوخ هايل خفيف بيان. لازم نعرف برينسيبالمون دايوغ ماذا بيكم عندكم ان ستيلو عندكم ورقه، انا معايا هديه قلت لكم نقراو بصح لازم تجيبوا ورقه وستيلو نكتبوا كيف لازم نكتبوها صح. اسكو راكم هنا؟ نعاودو اكتبوا معايا واش رايح نحكي واش رايح نقول. نسيو نخدمو كيف دوغا بالعقل نكتبوا هاد لي زانفورماسيون لي بلوز امبورطونط ونفرزهم في راسي. نعرف بلي دوكا لا ليبتوسبيروز اكتيرو هيموراجيك سي اون مالادي كي دو علامش. Alors, elle est due à quoi? Elle est due à la leptospira. Leptospira كاين espèce ça profite ليها leptospira interrogans. bon ما نحتاجهاش pour ma culture ولا pour mon savoir مليحة. كاين la leptospira biflexia
سي الي سا بروفيت راح يكون عندي برينسيبالمون لا فورم ولا لا سيروفارس واش كتبوا هنا لا سيروفار فوالا لا بلو سيفير ولا اللي تمد اون كومبليكاسيون ولا اللي تمد حاجه واعره سي لا ليبتوسبيرا اكتيرو ايموراجيا سي هي اللي راح نونفا ليتودي اون ديتاي اليوم قلنا باللي كاين في نوتر ايبيديميو تاعنا تقدر تكون سولون تقدر تتمشى soit selon la saison terre et donc les saisons hivernales ou là plutôt les saisons pluvieuses entre parenthèses et principalement les saisons pluvieuses ou là les places où il y a plutôt un climat tropical تاع les tropiques où il y a بزاف الشتاء où il y a l'humidité où il y a قلنا كاين لا نوسيون تاع كي نجوف لي زارغومون انامنيستيك ديالنا كاين لا نوسيون تاع مش لا نوسيون تاع بروفيسيون دونك لي زيبوور لي تكنيسيان دو سورفاس عمال النظافه اونتر بارونتيز الناس اللي تكون بوتيت وي ميم الناس لي فيتيرينير حتى الناس اللي تخدم في اللحم اللي تخدم في فيو كو هضرنا قلنا كاين دي زانيمو كي بوف لا فييكولي كيما لو بور كيما بون حنا ما عندناش لو بور لا شاركوتري نخلوها لوكسيدون مي سي بيان سافوار بوتيتر يكتب لك ربي تخدم مع ميدسان سون فرونتيير بوتيتر ربي يكتب لك تروح تقرا في الخارج تروح تخدم ايور تبان لك طيح مع ان كات تفكر على بالك بلي سي اون بوبولاسيون كي كونسوم لا فيوند بورسين تتخمم تقول بوتيتر سي لا شاركوتري بوتيتر سي لو بور بوتيتر كي ا دوني سا هادوما اللي تقدر تخمم فيهم سي بيان سافوار كاين بوتيتر دي جون اللي عايشين معنا في الجزائر كي نسون با دي مسلمون سي دي كريتيان يجي عندك نتايا راهم عندنا بزاف تاع نوتر دام دافريك او عندنا تاع لي بازيليك تاع المهم كاين ناس تاع ديانات اخرى ما يهمناش يجي ليك تخمم تقول بالك لا هذه هي لازم تعرف زيد قلنا برينسيبالمون كاين لا نوسيون تاع لي بامور الناس اللي تروح الحمامات اللي تروح لي ريجيون هادوما باش تداوي كاين الناس اللي كاين تاني تقولنا لا نوسيون تاع نيتواياج دو كاف نيتواياج تاع باتيمون نيتواياج تاع سول سول نيتواياج تاع اون غروت نيتواياج تاع بلاصه وين تكون اوميد مخبيه ونخمم فيها لي سوري فيها بوتيت لي غا اي فيها لي شوف سوري دونك الخفاش لي سيكريسيون تاعهم لي زورين تاعهم برينسيبالمون هذا هي لا ميكروبيو وليبيديميو تاعي جو سي كو طولت مي الي تري امبورطونت وعلاه باسكو بيها غير تقرا الكا كلينيك تاعك ولا راك تكون فاس ان باسيون هكا يجيك في بالك لا كلينيك بلوس تخمم في لي زارغومون انامنيستيك تسقسي هاد لي كيسيون اكزاكت راك تعرف وين راك تسيتوي روحك صح نمشيو دوكا لدوزيام بوين اللي هي لا كلينيك تاعي لا كلينيك تاعي كيفاش راني رايح نقسمها كيفاش راني رايح نقراها كيفاش راني رايح نديرها لو طابلو كلينيك تيبيك اللي يجيني اللي راني رايح نشوفو برينسيبالمون هو سي ان طابلو دو ليبتوسبيروز اكتيرو hémorragique d'où l'intitulé de notre cours le cours ديالنا راح نقراوه اليوم اللي رانا بدينا نقراو فيه واسمو ليبتوسبيروز اكتيرو hémorragique دونك برينسيبالمون راني راح نشوف هاد لي بوين وهاد لي ديتاي لا كلينيك comme toutefois comme toujours راح نقسموها en phase d'incubation phase d'invasion et phase d'état في la phase d'incubation ديالي راهي رايحه elle va durer plutôt entre 6 à 12 jours. On dit qu'elle est silencieuse. معناتها في هاد لا بيريود مانيش رايح يكون عندي دي سين ما راحش يكون عندي حتى حاجه سي ان طون وين لا بكتيري تاعي وين elle va se familiariser مع لو كور ديالي مع لورغانيزم و elle va commencer à prendre ses repères وتروح في لي lieux de prédilection ديالها d'ailleurs في la phase d'invasion هنايا وين sont ce qu'on appelle la phase اكتبوها s'il vous plaît عندكم la phase leptospirémique pré-ictérique ولا la phase pré-ictérique اكتب عندك phase pré-ictérique يعني اللي تسبق الإكتير هي elle va durer 3 à 5 jours si vous me le permettez راني رايح نشوف في لو كور دو طون ا اوتر باش ما نغلطش باش ما ننساش وباش ما نمدلكمش معلومات خاطئه نمدلكم لا بريسيزيون دونك لا فاز تاعي راح تكون 3 à 5 jours en phase d'invasion صح elle peut aller حتى لسمانه حتى ل 7 jours صحيت لو ديبي تاعها il est brutal هنايا سي رابيد
هنا 3 à 5 jours موراها يبدا كلشي s'enchaîne. Ou c'est la phase leptospirémique. Si on veut, c'est comme une septicémie, mais ما راح نشوفوا une fièvre زعما importante. Peut-être, enfin, si راح تكون une fièvre, mais ماشي importante كيما la phase d'état. La phase d'état دومبلي حتطلع لك ل 39 افريز. هكذا فاطمة. دوك نمشيو ليها la phase d'état on va la détailler. المهم هذه la phase qu'il a lieu de retenir ما فيهاش l'ictère. Elle est pré-ictérique. C'est une phase où il y a une légère fièvre. Et principalement, ما تطولش. Elle est brutale. تبدا direct بune fièvre. تبدا l'état تاعك يبدا se dégrade. Alors دوك نشوفو في la phase d'état واش فيها exactement comme clinique تاعنا. La phase d'état تاعنا d'ailleurs فيها principalement 5 mètres septembre. 5. Mais bon, pardon. قبل ما نروحو la phase d'état. قبل ما نروحو la phase d'état. On va détailler sur la phase d'invasion تاعي. La phase d'invasion تاعي كيما قلنا elle sera brutale avec une fièvre à 39 degrés, des frissons toujours parce que خلاص le tableau clinique تاعي il commence à s'installer. راهو بدا يبان راهو بدا يكون معايا. راح تكون عندي دومبلي une fièvre à 39 degrés, راح تكون عندي des frissons, راح تكون عندي une altération de l'état général. Donc هنا le patient تاعي يجيني une fièvre, des frissons ou l'état général تاعو ما يكونش ni bon ni conservé ni moyen. راح يجيك d'emblée altéré d'emblée عيان حاجة الأولى. زيد راح يكون عندك des signes fonctionnels des céphalées. راح تكون principalement اسكو نقولها لكم دوكا نو نقولها لكم ومن بعد. كاين ان épistaxis. Donc l'épistaxis c'est une petite hémorragie خفيفة صغيرة. ماذا بكم تكتبوا معايا لي بوتي ديتاي وتكونسونطريو معايا مليح باسكو راح نسقسيكم اون كيسيون موراها. نطلع بالك ميم كالكوزان لايف ماذا بيا نقصر معاهم باش نتعلموا اونصومبل لي سو كيل فول بيان سور. صح قلنا كاين لي سيفالي, كاين ليبيستاكسيس, كاين تاني راح تكون عندي دي ميالجي. لي ميالجي هادوما سي دي دولور مسكولار برينسيبالمون راح نلقاوهم في لي مولي وراح نلقاهم وين في لي كويس. دونك لي موسكل تاع لو ممبر انفيريور برينسيبالمون مولي اي كويس راح يكونوا فيهم دي دولور استيني, نوزي, فوميسمون, ارترالجي. صح. لي سين فيزيك تاولي راح يكون عندي ان اربيس لابيال, راح يكون عندي اون ايرuption ماكولو بابولوز فلوترون, دونك دي تاش روجاتر, دي تاش فلوترون تاعي qui peuvent être fugaces, يقدروا يكونوا دايرين, يقدروا فوالا. دونك من جهه راح تكون عندي une tendance au collapsus, معناتها راح تكون عندي une baisse de la tension artérielle, راح تحبط la tension artérielle, et suffusion conjonctivale bilatérale. Alors c'est les conjonctifs ديالي راح يكون عندهم يبداو تبدل لا كولوراسيون تاعهم, تكون جوناتر بون بيوضا جوناتر, ومن بعد يبداو يرجعوا حمورا, et au bout du troisième jour تاعي يبداو يمدوا دي زيموراجي. دونك وين عندي ان تيسو بلوتو وين عندي لي كونجونكتيف تاعي راح يكون عندهم يولوا حموره. دونك نجي نشوف حتى ميم لي ميكوز يقدروا يحمروا كالكو فوا. استغفر الله ديزولي. الوغ واش حبيت نقول لكم دوكا سي كو هادي لا فاز d'invasion تاعي. Pour récapituler la phase d'invasion تاعي, la phase d'invasion تاعي راح يكون فيها principalement تكون c'est une phase pré-ictérique, c'est une phase وين راح تشد principalement quelques jours, تشد 3 à 5 jours allant jusqu'à une semaine. Principalement راح تكون عندي des signes généraux, une fièvre à 39 degrés, frisson, راح تكون عندي une altération de l'état général من جهة. كي نجي ندير les signes fonctionnels راح نلقى des céphalées, راح نلقى des myalgies au niveau des cuisses et des mollets, راني رايح نلقى épistaxis, nausées, vomissements. Les signes physiques راح نلقى principalement قلنا un herpès labial, راح نلقاو des
des suffusions conjonctivales bilatérales قلنا يكونوا بيضاء enfin couleur normale من بعد يجي يصفاروا من بعد يرجعوا حمورا حتى وين يمدوا الدم يمدوا des hémorragies carrément هذه من جهة. Sinon mis à part ça on peut trouver parfois تاني حاجة اللي هي l'oligo-urie. اكتبها. Parfois on peut trouver une oligo-urie. Donc كي نجي نلقى une oligo-urie capable, il faut faire gaffe à l'insuffisance rénale من بعد بصحة. Donc pour le moment شفنا la phase d'incubation قلنا elle est c'est une phase اللي راح تكون طويلة silencieuse, elle dure de 6 à 12 jours. موراها راح تكون عندي une phase d'invasion اللي قلنا تشد 3 à 5 jours. هاد la phase d'invasion principalement قلنا تكون c'est une phase اللي نسموها la phase pré-ictérique قبل الإكتير وين فيها fièvre 39 frisson altération d'état général قلنا نلقاو céphalie نلقاو des myalgies des douleurs au niveau des cuisses et des mollets قلنا رايحين نلقاو un herpès labial نلقاو oligo-urie on peut la trouver خلوها دوكا البوان اللي نحكي فيه c'est la phase d'état. D'ailleurs c'est la question اللي طيح في les crocs, c'est une question اللي طيح في l'examen pratique وين رايحين تكونوا face à votre médecin ou à votre enseignant ويسقسيك يقول لك donnez-moi les 5 signes ou les 5 symptômes de leptospirose ictéro-hémorragique. C'est une question اللي يسقسيها بزاف دكتور زروال اللي نعزو بزاف يسقسيها بزاف. Donc vous ou là اللي حنطيحوا يسقسيكم هاد لا كيسيون il faut retenir هاد les 5 symptômes صح. قبل ما نمشيو في هاد لا فاز ديتا ونحكيو فيها j'aimerais que واحد فيكم s'il y a des volontaires نطلعوا لايف ونسقسيه وحده il va déduire la phase d'état. شكون كي يطلع معايا اون لايف دوكا شكون حابب يطلع معايا اون لايف هكا تكون انتراكسيون نقصروا نحكيو لو كور يجوز هايل يجوز سامبل يجوز قصره يجوز بيان ونحفظوا ونشدوا. اسكو يا دي فولونتير من بينكم وحب يطلع معايا ونسقسيه دي كيسيون نوجهو ووحده يفا ديديور لا فاز ديتا ويشفع عليها الطول ويشفع عليها في حياته كامل بلا لوجيك نبيعلو نعاونو. شكون يسوبورت فولونتير يطلع معايا اون لايف نسقسيه دوكا على لا فاز ديتا ووحده il va déduire la phase d'état تاعنا. ما كاش دي فولونتير ما كاش نستناو 1 مينوت قسم يلحقني باسكو دائما فيه الروطار لايف تاعي دائما يلحقوا لي كيسيون تاعكم اون روطار. محمد اك هنا باكيري راح بن طالب اسكو تشوف وعلي جو سي با انا عبد الصامد بولينا ما كاش. بون bref ما كاش apparemment ما كاش معليش نكملوا الكور. alors كي نجيو نشوفوا لا فاز ديتا تاعي برينسيپالمون كيفاش راني رايح انا نحقل لي 5 سيمبتوم تاوعي لي 5 سين تاوعي تاع لا فاز ديتا دو لا ليبتوسبيروز اكتيرو هيموراجيك. كيفاش راني رايح نفيق لها سي تري سامبل. لو كور تاعنا واسمو لوجيكمون كي نجيو نسقسيك ونقول لك واسمنا واش رانا نقراو لا ليبتوسبيروز اكتيرو هيموراجيك. ديجا في لو تيتر عندي دو سيمبتوم راح يكون عندي ليكتير. دونك ليكتير منين تجي ليكتير راهي رايحه تجيني من واش تجيني بان سيندروم هيباتيك تجيني ان سيندروم هيباتيك. دونك راح يكون عندي ان سيندروم هيباتيك. الحاجه الاولى قلنا ليبتوسبيروز اكتيرو هيموراجيك دونك راح تجي عندي ان سيندروم هيموراجيك سي لو دوزيام سيندروم صح. vu que رانا نشوفوا ورانا نهضروا على une pathologie infectieuse
de l'ordre des maladies infectieuses حتما راح يكون عندي principalement un syndrome infectieux. Donc le troisième symptôme تاعي c'est un syndrome infectieux. Le tableau li باين peut-être qu'il va donner une fièvre, des frissons, une altération d'état général, peut-être une myasthénie, asthénie, peut-être un syndrome pseudo-grippal. On va les détailler. Donc, on a 3 symptômes ou les 3 syndromes sur 5 في la phase d'état de la leptospirose ictéro-hémorragique. Fatima Zahra, les autres, s'il vous plaît, ne trichez pas. Mais il y a 2 syndromes, مادابيا وحدكم vous allez les déduire. قولوا لي. عندو زوج. Très simple. واحد على بالي ما حاش تلقاوه نبيع لكم عليه شويه، وواحد دوك نمد لكم عليه دي زانديس. لو كاتريام سيندروم تاعنا قلت لكم في لا فاز دانفازيون اذا شفيتو على فان قلت لكم زيدوها بستيلو، قلت لكم on peut donner l'oligo-urie. Alors il faut faire très attention على un point très important اللي هو une insuffisance rénale. Donc le syndrome rénal هو le 4e. صحيت مروة. Très bien. Le syndrome rénal. صح. Et les maladies infectieuses, les pathologies, ils mettent comme localisation secondaire, ou la comme complication, ou là comme atteinte, يقدر يمدلك حاجة اللي نخافوها اللي exactement وئام magnifique, bravo, يقدر تمدلك un syndrome méningé. Et on doit faire gaffe au syndrome méningé. Donc la phase d'état تاعي, pour récapituler, مقسمة en 5 symptômes principaux. 5 هما le syndrome infectieux, c'est normal. Un syndrome hépatique, ictère entre parenthèses. Un syndrome hémorragique, entre parenthèses épistaxis. Un 4e point, c'est un syndrome rénal, entre parenthèses l'oligo-urie. Et un 5e, c'est une complication de l'enchauffoura, c'est un syndrome méningé. Ça. Donc, on va détailler chaque point de la phase d'état. J'espère que هكا تشفاو عليهم ويبقاو لكم في راسكم. بسم الله. Syndrome infectieux. La température, elle est élevée. Elle est vers les environs de 39 à 40 degrés Celsius. Par la suite, au bout de quelques jours, راهي رايحة تحبط. وقتاش؟ كي يبدا يتبان ليكتير، كي يبدا يبان un syndrome hépatique. Donc كي يجي يبدا le syndrome hépatique تبدا تبان ليكتير ديالي، la fièvre راهي رايحة تنقص، تحبط. Premier point. Deuxième point, elle se normalise au bout du 7e jour, elle se normalise vers le 10e jour. هذا point لازم نشدو. Absence de frisson. Le syndrome infectieux, هنايا في la phase d'état تاع la leptospirose ictéro-hémorragique ما راهيش رايحة تكون عندي دي فريسون. دونك نعاودو syndrome infectieux تاعي واش راح يكون فيه؟ راح يكون فيه une fièvre 39-40 qui va commencer à diminuer au bout du 7e jour et elle disparaît au bout du 10e jour. وقتاش elle diminue 7e jour كي يبدا يبان le syndrome hépatique ولا l'ictère. صح. نمشيو le deuxième point. La complication اللي خفناها c'est le syndrome méningé. Le syndrome méningé تاعي il n'y aura pas de signe encéphalytique. ما راحش يكونوا les signes encéphalytiques. راح يكون عندي principalement un syndrome méningé typique, fonctionnel et physique. Fonctionnel واش فيه principalement قلنا céphalée, vomissement facile, angée, trouble du transit, constipation généralement chez l'adulte qui peut être remplacé par une diarrhée chez l'enfant. Signe physique, signe de Brudzinski, signe de Kering, signe qu'on a position ontalgique de chien de fusil. واش راح يكون عندي تاني كامل لو طابلو تاعي بون لا ريميناجيتي دو تروسو اكسيتيرا يعني هادو كامل راح يكونوا ensemble فيما بعضهم في le syndrome méningé تاعي. Il y aura pas de signe encéphalytique et tout simple. Le liquide cérébrospinal ou la céphalorachidien واش راح يكون فيه ça sera celui d'une méningite lymphocytaire aiguë, taux d'albumine légèrement élevé, taux de glucose normal, il n'y aura pas de glycorachie, plutôt d'une baisse de la glycorachie. Ça va. Même chez le syndrome hépatique.
En fait, هاد لي ديتاي حنا تلقاهم كامل في لي ديابو تلقاهم تاني عند من ناصر. Ils ont parlé de tout ça. هكذا. Pourquoi on ne trouve pas de frisson dans la phase d'état? Alors, pour être honnête, je ne sais pas vraiment. Je ne saurais pas vous répondre. Mais إذا نمدلك رايي je sais pas إذا تقبلي رايي إذا راح إذا حت peut-être تناقشوا كيف moi je pense que à partir de la phase d'état إذا la fièvre plutôt قبل la phase d'état في le syndrome infectieux تاعي كانت كاينه من قبل je pense في la phase d'invasion كانت كاينه une fièvre. La fièvre, elle fait en sorte de diminuer la bactérie TAI. Je pense que une fois راحت les lieux de prédilection TAI, اللي حتمد لي justement les symptômes اللي هم جايين rénaux, hépatiques, etc. Donc peut-être que هربت على l'immunité. Peut-être que نقصت la charge virale تاعها ولا plutôt ماشي charge virale, charge virale في les virus, mais ما كانش la bactérie TAI plutôt الخدمه تاع البكتيريا ولا les masses de décharge massive هذوك تاع les bactéries ما كانشهم. Parce que les frissons, c'est quoi? C'est le résultat des décharges massives bactériennes dans le corps تاعنا. Donc, إذا ما كاش frisson, peut-être que ما كاش les décharges massives. وعلاه peut-être que راهم ailleurs ولا تخباو ولا je sais pas الله أعلم. L'équipe أنا حيميل شوية تليفون parce que راهو باتري faible donc placer le chargeur. صح. واش حبيت نقول لكم تاني سي كو peut-être c'est ça. Voilà, oui, peut-être c'est ça, c'est ce que j'avais dit. قلت لك je sais pas, j'ai pas vraiment une réponse claire 100%, mais d'après la logique تاعي, d'après واش نفهم, je me dis que les خلاصوا les décharges ولا que هربت على l'immunité ولا راحت les lieux de prédilection تاعها. صح. نمشيو دوكا نشوفوا le troisième syndrome, c'est le syndrome hépatique ديالنا. Le syndrome hépatique ديالنا واش فيه principalement فيه راح يكون un ictère conjonctival au 4e jour. L'ictère conjonctival ديالنا راح يتولي 2 jours après تما J6 un ictère généralisé وكاع ماشي غير les muqueuses flamboyant rouge orangé aspect de grenade mûre. هذه في 6 أيام 6e jour. صح. راح يكون عندي لا كاركتيرستيك تاعو اكتبوهم s'il vous plaît, اكتبوهم عندكم parce que ce n'est pas l'ictère ce n'est pas l'ictère li dû اللي مال فينا عرفوه li accompagné de prurite accompagné voilà, mais هنايا يبقاو les urines foncées. Voilà, Wally, c'est l'explication que j'ai plutôt donnée. قلت بليك sûrement ça ou là ça. J'avais pas une réponse précise, claire, اللي j'étais sûr منها. رépondيت على حسب la logique تاعي, على حسب واش نفهم. Donc قلت sûrement راحت les lieux de prédilection تاعها ولا les localisations secondaires ولا هاد les lieux وين حنا يكونوا les syndromes تاعي notamment rénaux, hépatiques, etc. صح. Pour ce qui est du syndrome hépatique تاعي قلنا راح تكون absence de prurite, راح تكون des selles de couleur normale et les urines elles seront foncées. 3 points. قلنا ما كاش prurite, absence de prurite, selles normales, urine elles seront foncées. نقدر تكون عندي une hépatomégalie un foie راح يكون زايد في الفوليوم avec une congestion donc congestive et sensible et il n'y a pas de splénomégalie donc sans splénomégalie. Donc pour récapituler le syndrome hépatique ديالنا واش فيه قلنا c'est un syndrome اللي راح يكون un ictère conjonctival في le 4e jour. 2 jours après donc au G6 il va se généraliser. راح تكون عندي le tableau تاعي il y aura pas de prurite, les caractéristiques تاع l'ictère تاعي il y aura pas de prurite, absence de prurite, des selles normales, des urines foncées, une hépatomégalie, absence de splénomégalie et pour conclure
Voilà, l'hépatomégalie تاعها تكون congestive et sensible. صح. نمشيو le quatrième symptôme, ça sera le symptôme ou là le syndrome rénal. Principalement راح يكون باين باش بune oligourie. هاد l'oligourie elle sera accompagnée d'une altération du bilan rénal ديالي. L'urée sanguine تكون فوق 2 grammes par litre. كتبوها صح. دوكا principalement شفنا les 4 syndromes تاعنا. نمشيو le cinquième اللي هو le syndrome hémorragique تاعي. Le syndrome hémorragique تاعي راح يكون peut-être une manifestation تاع مش تاع un épistaxis. راح une gingivorragie, purpura péticiale, hémorragie sous-conjonctivale. هذا. Il est causé par quoi? Il est causé par la thrombopénie. Donc le syndrome hémorragique d'Ali, il est causé par quoi? Par une thrombopénie qui va résulter عندها soit تقدر يكون un épistaxis, une gingivorragie, une hémorragie sous-conjonctivale, etc. Donc, في la phase d'état تاعي عندي 5 principaux syndromes شفناهم كيفاش on les a déduits. شفنا قلنا بلي comme toute pathologie infectieuse راح يكون عندي un syndrome infectieux. قلنا بلي هاد لا ليبتوسبيروز اسمها ليبتوسبيروز اكتيرو هيموراجيك دونك راح تمد لي ان اكتير كي تجي اكتير تجي ان syndrome hépatique. hémorragie syndrome hémorragique principalement شفنا l'épistaxis. قلنا بلي l'oligourie elle donne un syndrome rénal. Et pour finir, pour conclure, شفنا بلي un syndrome méningé يقدر يكون un syndrome méningé avec absence de signes encéphalytiques. صح. هذه حاجة الأولى و la plus importante اللي شفناها. Pour le moment, dites-moi, est-ce que ça va? Est-ce que عندكم des questions قبل ما نروحوا? Est-ce que راكم معايا? Est-ce que ça va? Est-ce que bien, dites-moi, قولوا لي باش نمشيو. Aïe aïe aïe. صح. نستنى يلحقوا vos questions. ولا ما باليش لا نمشيو ولا لا. Est-ce que ça va pour le moment? Ok. صح. شكرا. صحيت. alors دوك هاديك رايحين نهضروا على ليفوليوشن تاعنا. ليفوليوشن تاع هاد ليبتوسبيروز اكتيرو هيموراجيك كيفاش راهي رايحه تمشي. صح فريال صح ليكيب خلاص صح. ليفوليوشن تاعي تاع لا باثولوجي ديالي كيفاش راح نفيق لها ولا بلوتو كاش راح تكون. en fait c'est une maladie si on prend pas en charge, si le patient ما يجيش, si le patient يقعد في دارو mais généralement يجي, mais si حنا je sais pas que je peux vous dire ça mais l'évolution تاع هاد المرض en dehors du traitement ولا غيرها c'est une pathologie خداعة. c'est une pathologie خداعة. وعلاه خداعة؟ parce que l'évolution تاعها elle va passer par 3 phases. soit تمدلك ماشي soit راح تمدلك une rémission, phase de rémission. تقول c'est quoi la phase de rémission? En fait c'est la clinique تاعي تبدا تنقص, تبدا تقول ah mon patient il va guérir ولا هو خلاص ça va ça rentre dans l'ordre. Et paf, j'ai juste la phase de rechute fébrile, pardon, qui peut donner des complications incroyables, qui peut donner même كنشوفوهم. ومن بعد ديك تعاود تمدلك une phase de deuxième rémission. تعاود يبرد تقول ah finalement ça va.
Donc, c'est assez dangereux, assez délicat. Et voilà. Donc, la phase de rémission تاعي كاش لازم تكون كاش حنشوفها. C'est très simple. Le patient تاعي, il va favorablement راح تنقص له entre le 10 et le 15e jour, راح تنقص له la température, la fièvre. Les signes cliniques تاع l'ictère يبدا يروح. On aura même l'oligo-urite تروح وراح تكون عندي une reprise تاع une reprise discrète de la diurèse. راح تكون عندي un taux durée sanguine يبقى toujours élevé صح. ومن بعد هذيك موراها تعاود تجيني لا فاز تاع مش كي شغل تاع رياكتيفاسيون ريشوت فيبريل. يعاود يفطن لي بتوسبيغ هذوك. واش يصرى تصرى entre le 15e et le 20e jour هاد لا فاز. toujours la reprise de la fièvre تعاود ترجع. l'oligo-urie l'oligo-urie تعاود تولي تنجم تعاود تولي. l'ictère il va disparaître définitivement, c'est une bonne chose. Les signes méningés يقدروا ils peuvent comment dirais-je ressurgir. راح يكون عندي peut-être une atteinte oculaire تقدر تمد لي uvite تقدر تمد لي kératite تقدر تمد لي تقدر تمد لي les atteintes oculaires qu'on connaît. Principalement c'est ça. La phase de deuxième rémission راح à ce moment-là il y aura تصرا في 20e حتى ل 25e jour elle va apérixie totale معناتها تروح لي كامل لا فيèvre تروح définitivement. راح تكون عندي تاني كريس بوليوريك. راح تكون عندي une convalescence assez longue. l'immunité développée et puissante mais راح يكونوا راح نلقاو دي زونتيكور تاع هاد الهم تاع لي بتوسبيغ نلقاوهم في الدم. دونك بور ريكابيتولي l'évolution تاع هاد لا مالادي يا اما ما يكونش تريتمون اديكوا ولا اون تريت با ولا كيفاش راح تكون. راح تجوز على 3 فاز. لا فاز دو ريميسيون وين راح on va perdre plutôt راح تصرا au bout du 10e au 15e jour la température تاعي راح تنقص. l'ictère يبدا يروح. اوليغو-urée قلنا ما تروح reprise de la diurèse بالعقل. par la suite راح تجيني une deuxième phase. قلت لكم مرض خداع, c'est une pathologie خداعة هكذا. واش راح تصرى في هاد لا فاز de rechute fébrile وين تصرى au bout de à peu près 15 bon تصرى 15 حتى ل 20e jour وين لا fièvre حتعاود تولي. راح l'oligo-urée تعاود تولي. l'ictère il va disparaître كامل وعاود يولي ليا les signes neuroméningés ou plutôt méningés. يعاود ترجع لي لا méningite. voilà. et plus atteinte تاع تقدر l'uvite kératite les atteintes تاع oculaires qu'on connaît يقدروا يعاودوا يجونا. et enfin la phase de deuxième rémission تصرا entre le 20e et le 25e jour وين في هاد la phase le patient تاعي وين راح يكون une apérixie totale راح يدير une crise polyurique مسكين ويولي باردي برك. et l'immunité elle développe قلنا développer puissant تقدر تمد لي ونحن نلقاو des antigènes plutôt des voilà des normalement des IgM parce que جديدة infection جديدة صح. هذه هي l'évolution تاعي. concernant les formes عندي plusieurs formes cliniques اللي راني رايح نشوفهم selon la symptomato, selon le terrain. Selon la symptomatologie, la première forme, c'est la forme anhystérique. La forme anhystérique, c'est la forme la plus fréquente, où il y a une atteinte pseudo-grippale. هذا ما كان. كاين la forme pulmonaire, كاين la forme cardiaque, la forme neurologique. La forme pulmonaire, des hémorragies pulmonaires, c'est ce qu'on appelle les SPHS. راح يكون عندي une toux, une dyspnée, aggravation progressive, sans hémoptysie. Voilà. Bon, les formes cliniques ما يسقسوش عليهم pour être honnête من الاخر. Les formes cliniques ما حنش يسقسيو عليهم. C'est rare on يقول لك c'est quoi les formes cliniques. هما يهموك لازم tu maîtrises la
لازم tu maîtrises la forme typique تاع l'ictéro-hémorragique اللي شفنا لا كلينيك تاعها كيفاش ليفولوشن والديagnostic بوزيتيف دوك نحكيو عليه. Mais les formes هادوما c'est bien de les connaître pour vous, pour votre formation, pour votre bagage تاع futur médecin généraliste. نقراهم لكم. قلنا les formes cliniques كاين la forme anictérique. Ah bah voilà, anictérique قريتها لكم راني critique. Normal. نوفل كيعيو لي تيري برك. Alors la forme anictérique, donc sûrement sans ictère, c'est la forme la plus fréquente. C'est une forme وين elle est caractérisée par une atteinte pseudo-grippale. هكذا عندك la forme pulmonaire وين قلنا نشوفوا une atteinte ولا نقدروا نشوفوا justement des hémorragies pulmonaires من بينهم اللي سميناها قلنا لا SPHS. زيد avec une dyspnée, aggravation progressive, sans hémoptysie, etc. Avec la radiographie, on va trouver des nodules en flocons de neige. La forme cardiaque, tu mets de la myocardite. Forme neurologique, tu mets de la méningite lymphocytaire. هكذا. زيد, واش لازم نشد. Principalement, c'est ça. Forme de l'enfant, elle est relativement rare, caractérisée par une hypertension artérielle, cholécystite alithiasique, pancréatite, douleur abdominale, choc cardiogénique. C'est la forme اللي نقدروا نلقاوها عند l'enfant. Principalement c'est ça. هذه واش لازم نشد. Est-ce que ça va pour le moment? Est-ce que حبيتوا نديروا كاش حاجه نعاودوا ولا ما نعاودوش باش نمشيو les deux points qui nous restent, diagnostic positif, conduite à tenir. قولوا لي بيعوا لي. Est-ce que ça va? Est-ce que راكم تفهموا? Est-ce que ما عجبتكمش حاجه؟ Est-ce que ما فهمتوش حاجه؟ ديت لو مو. بيد ما نحوس لكم تريتمون تاع باليوتيل تاع بروسيلوز اللي قلتوا لي عليه، نعاود نفهموه لكم من بعد. Alors l'équipe واش كاين؟ dites-moi. Alors est-ce que نكملوا؟ l'équipe قولوا لي نكملوا. نكملوا. نبداو دوكا نحكيو على لو دياغنوستيك بوزيتيف تاعنا. لو دياغنوستيك بوزيتيف تاع لا باثولوجي ديالي كيش راح يكون؟ قلنا اشاك فوا اشاك كور دانفيكسيو وشاك فوا كنهضروا قلت لكم لازم تكونوا ميثوديك في الخدمه تاعكم، لازم تكونوا تعرفوا كيفاش تسيروا كيفاش ديروا. قلنا باللي برينسيپالمون عندي ان فيسو دارغومون لازم نطمهم. راح يكون عندي دي زارغومون انامنستيك كلينيك بارا كلينيك. لي زارغومون انامنستيك ديالي برينسيپالمون قلنا لازم نعرفوا لا نوسيون تاع لا بروفيسيون. اسكو سي ان éboueur, اسكو سي ان بوشي اكسيتيرا. ما نعرفوش شنو نوليو ليها. نشوفوا لا نوسيون دو بان مور ولا d'animaux réservoirs كيما nettoyage de cave etc. دوكا من الناس راح نعقلوهم. داير جو في رامي لا سيري فيرت ومن بعد نحلو ان كا كلينيك vous allez voir وحدكم بليك سي تري جيرابل. لي زارغومون كلينيك برينسيپالمون راح يعطيو لكم هما لا فاز ديتا. في لي كا كلينيك يمد لكم فاز ديتا. بون انت ايطون في البي ولا ايطون في لوبيتال ولا ما حاش يجيك فاز ديتا، راح يجيك بوتيتر فاز دانفازيون ولا انت تو بوسي لي زارغومون تاعك، بوسي لي زيكزامان باش تفيق. مي برينسيپالمون في ليكزامان تاعنا راح يمد لك لي 5 سيمبتوم اللي هضرنا عليهم ولا لي 5 سيندروم كون افي في انصامبل مقبيله. هادو هما راح دير ان ريغروبمون سيندروميك وحدك راح تفيق وتماركيهم. نمشيو في لي زارغومون بارا كلينيك. Argument paraclinique, on a des diagnostics de confirmation ou là plutôt d'orientation ou on a de certitude. Entre parenthèses, confirmation. Quand je chauffe les arguments théoriques d'orientation, on chauffe la FANES. La FANES, on a une hyperleucocytose à polynucléaire neutrophile. Alors, on a principalement une thrombopénie. شفتوا مقبيله في لو سيندروم هيموراجيك قلنا راح تكون اون ترومبوبيني. لا ترومبوبيني هذه تقدر تمد لي جوستومون لي زيموراج ايبيستاكسي صغيرها شفناهم.
Donc, thrombopénie à hyperleucocytose à polyclérose neutrophile. راح نشوف le bilan hépatique. Logiquement, je dois le demander. نشوف un ictère واش ندير. لازم نمد un bilan hépatique. نشوف les transaminases, نشوف azat arat, نشوف تانيت un point très important. Évaluation des enzymes. وكاين حاجة هادي نبيعها لكم. كي تشوف كلينيك كلمة سي بي كا يعطيك لو طو تاع لي سي بي كا اعرف بليك راك الدور في كور تاع ليبتوسبيروز اكتيرو ايموراجيك يمد لك لو طو دو سي بي كا. ما تحاولش تفهم، روح للدياغنوستيك اكتب ليبتوسبيروز اكتيرو ايموراجيك بروبابلومون عندك لي بوين وعندك الكا كلينيك. من بعد عرفت تعمر عندك الكا كلينيك باسكو في انفيكسيون تغلط في الدياغنوستيك زيرو على الكا كلينيك. شفت هذه بيعت لكم عفسه شابه سي بي كا يعطيك لو طو دو سي بي كا على بالك بلي راك الدور. سي كوا لا سي بي كا ان فيت سي ان دوزاج تاع لي سيلول مسكولير تاعنا. صافي كي تكون عندك اون رابدوميوليز ولا كي تكون عندك دي ميالجي اتانت مسكولير وهذوك لي زاتانت مسكولير راح تمد لي برينسيبالمون راح تكون تمد لي ان سي بي كا ان طو سي بي كا الفي. سي فا رابدوميوليز اللي حنشوفوا هاد لو ديتاي صح. هذه هي برينسيبالمون سي صا. كتبتوها درتوها تقولش بليك بيعت لكم. غادي تمسخن نضحكوا شويه برك صح. اورينتاسيون ليكيب لوجيكمون شحال ندوموندي. شفت عندي بليك عندي اون اوليغو اوري ندوموندي ان بيلون رينال سي لوجيك. ندوموندي ان بيلون رينال باش نشوف لا فونكسيون رينال تاعي باش هكذايا باش ندير الكريا تاعي نشوفها اسكو راهي بيان ولا لا. نشوف لوري سانغين نشوف l'albumine urobilinurie نشوف كامل هاد لي ديتاي لي peut-être qui vont m'orienter et m'aider باش نعرف et confirmer mon diagnostic صح. LCS اذا كان عندي دي سين نورولوجيك السين تاع مينانجيت راح ندوموندي ندير اون بونكسيون لومبير. ندير اون بونكسيون لومبير نشوف اسكو عنده ان ليكيد سيربروسبيرال نورمال اون اودروج فيزيولوجيك كون كوني ولا il est purulent ولا il est trouble باش نعرف جو سوري صح. هادو هما لي زارغومون دوريونطاسيون تاعنا. لي زارغومون دو سيرتيتود ديالي كيش راح ندير لهم كيش راح نفيق لهم. سي تري سامبل. نحكم عندي لا كولتور توجور اونكور اون فوا لي مو كولتور افون توتوتيبوثيرابي الهضره هذيك. لا كولتور تاع مش تاع ليكيد سيربروسبينال تاع لي زورين تاعي لي كي بو سيتوندر ا بليزيور سيمين من نفيق. عندي l'examen direct تاع le leptospire dans le sang وقتاش نقدروا نشوفهم sur microscopie à fond noir. Mais principalement l'examen de certitude اللي راح يكونفيرمي la présence de leptospire في le sang تاعي c'est la sérologie de Martin et Petit. Sérologie de Martin et Petit. Sérologie de Martin et Petit. La brucellose c'était quoi? Sérologie de Wright, W-R-I-G-H-T. Lyoma, Martin et Petit. Le brucellose Wright, Lyoma, Martin et Petit. T'imagines parisien. Ouais. Martin et Petit. واش نفيق فلا واش راح نفيق justement فلا méthode هذه. C'est une méthode de référence déjà. Le taux تاعي باش نفيق شحال عندي هاد لا تكنيك هادية. C'est une technique d'agglutination. Le seuil de positivité ديالي راح يكون 1 sur 100. Donc la sérologie de Martin et Petit, méthode de référence technique d'agglutination, راح نلقى le seuil de positivité ديالي 1 على 100. Et في les zones d'endémie 1 على 400. 1 على 100 seuil de positivité. zone d'endémie في البلايص اللي فيهم كيما حمام قرقور حمام لوان حمام ريغه حمام الصالحين حمام السخوطين حمامات كاع هذوك جوايه تروح لتما راك راح تلقى بوتيتر الناس اللي مرضت بليبتوسبيروس هذوك الجوايه زون دونديمي لو سو بوزيتيفيتي عندهم راح يكون 1 sur 400 au lieu de 1 sur 100 صح.
Alors, le germe qui fait يبان لك في les mots culture. Alors, c'est très simple, إخلاص. Comme je l'avais expliqué première fois, le premier cours, قلنا كي ندير les mots culture تاعي, je vais prendre le sang, le prélèvement تاع الدم تاعي, je vais prendre كاين des techniques spéciales وين راح je vais fixer le peut-être الدم quantité صغيرة هذيك تاع الدم, نحكم soit نفرق لي زيليمون هادوك, سوا نديرهم با دي تكنيك كيما شفنا دوكا على لا سيرولوجي. كل تكنيك ايمونولوجيك عندها حاجه تاعها, تخليها elle va cultiver, تحكمها sur un milieu ومن بعد ديك سوا ميليو جيلوز سوا ميليو avec une bonne température, en température اللي توالم لو جيرم هذيك, ولا ندير بليزيور بوتي اشانتيون وندير كل واحد حتى وين يخرج لي لو جيرم. فمن بعد في لا ميكروسكوبي تاعي راني نعقل باغ اكزومبل كيما شفنا في الصطاف اذا شفيتي قلنا راح يكون شكون لي اون فلام دو بوجي, وقتاش شفنا فلام دو بوجي, وقتاش شفنا غراند كافي, وقتاش شفنا اون شينات, هادو كاع شفناهم ستاف ستريبتو, كل واحد يبين لك السيدا اون ستركتور بيان ديفيني تبان لك. باغ اكزومبل تاع ستاف تبان لي اون مثلا en gramme, c'est quoi? C'est un gramme positif ou négatif? Est-ce que c'est un bacille? Est-ce que c'est un cocci? Je vais pouvoir gérer ونعرف وين راني ندور exactement. هذا ما كان تبان لك en plus c'est pas le travail ديالك, c'est un travail تاع البيولوجيست, هما اللي نبعث له هو يخدم ويشوف يبعث لي, ولا لي لابورون تاع لي بيوشيميست خدمتهم. Donc ne t'inquiète pas par rapport à ça. Même moi je me pose parfois ces questions, je me dis que شحال نعقل نشوف ميكروسكوب نشوف هذا ما كان صح. نمشيو. ELISA, test de dépistage, il détecte les IgM. Et pour finir, le PCR. PCR, يصلح في كلش. Le PCR toujours هو اللي يلقى لك الدياغنوستيك, يمد لك تاني توسمو, يمد لك كلش. Le PCR franchement هايل. صح. لو برونوستيك يقدر يكون فريمون كاين دي فورم تري سيفير, وقتاش اذا كانت عندك اون انسوفيزونس رينال, اذا كانت عندك اون انسوفيزونس هيباتيك ريسبيراتوار, ان ايكتال, اون هيبوتونسيون, altération de la conscience, âge supérieur à 60 ans, هادو كامل c'est on va dire c'est des formes assez sévères et ictériques qui sont de mauvais pronostics. هذا ما كان صح. Est-ce que عندكم des questions par rapport au diagnostic positif على هادوما les examens? Est-ce que كتبتوا sérologie de Martin et Petit? شفيتوا على ça Martin et Petit? Technique d'agglutination de référence 1 sur 100, zone d'endémie 1 sur 400. تفهمنا؟ بيعت لكم كي تشوفوا السي بي كا, بيعت لكم شفنا شكون ندير لوجيكمون بيلون رينال هيباتيك, نعرف كيفاش نجيريهم. طاك منا سيرو كولتور ديريكت لي مون كولتور ولا كولتور ديريكت في لو سون تاعي. شفنا لا سيرولوجي قلنا إليزا اي سيرولوجي هادي دو مارتن اي بوتي. هذا ما كان principalement c'est ça. Si vous n'avez pas de questions, j'ose directement la conduite à tenir. Alors, pour ma conduite à tenir, sinon, je n'ai comme 2-3 minutes, enfin même pas une minute, je veux là qu'il y ait des questions. Yo Allah! Astaghfirullah. Pas de questions, les gens. Bon, la conduite à tenir تاعي ستاندار باينه. راني رايح ندير اون هوسبيتاليزاسيون. بون اليوم فيها عفايس مبدلين, فيها عفايس زياده, مي لوجيكمون راح ندير اون هوسبيتاليزاسيون, اون ميز اون كونديسيون. راني رايح ندير بيان سور جو دوا فيغ كامل لي بريلافمون تاعي, تاع لو سون, تاع بوتيت ال سي اس سي سي بوسيبل, تاع لي زورين, تاع بور لي زونفايي في لا كولتور و لي زونفايي نشوف كيفاش ندير. راني حندير حاجه امبورطونت. اذا هضرنا على لي 5 سيندروم, من بينهم كاين لو سيندروم رينال. سيندروم رينال تقدر تكون عندي اون اوليغو اوري. الوغ واش راني رايح ندير؟ جو دو فار ان سونداج فيزيكال, ندير ان سونداج فيزيكال pour justement éviter éventuelles complications.
et surveiller la durée de mon patient. Je dois surveiller la durée de mon patient. Très important. نمشي. Traitement spécifique. وشنو هو le traitement spécifique تاعي؟ Le traitement doit être instauré. اسمعوا واش كتبوا مليح. Il doit être instauré le plus précocement possible. يعني لازم نديرو le plus rapidement possible. De préférence avant le passage à la phase d'état. Donc il a déjà que le patient. جاك في la phase d'invasion. لحقك. شفت بداتو لوليغو أوري. شفت عنده الحمى. شفت عنده peut-être une légère un léger épistaxis. شفت باللي بدات وحكالك في لانامناز ولا حكاولك باللي كيخدم ايبوار نيطوايو باتيمون تاع الحومه لاكاف دخل الكروت يخدم على باليش يخدم في ان دومين وين il a été en contact مع لي بات ولا مع لي فاكتور اللي هضرنا عليهم دونك جيني في بالي جو دو فوار سا قالك le traitement doit être instauré le plus précocement possible de préférence avant le passage à la phase d'état. Pour les formes sévères, on préconise la voie intraveineuse. Donc les traitements بنجيله. حسبت جيت نبيع لكم بعد قلت نسقسيكم خير. Tandis que les formes non sévères, la voie par os est appropriée. Donc, كي نجي لهنا pour décortiquer هاد la phrase, قلنا بليك de préférence لازم نداوي لازم je mets le traitement pour mon patient le plus précocement possible يعني أقرب وقت ممكن من أفضل إن كان أمكن avant début de la phase d'état راني رايح نمد لو تريتمون تاعي على حساب سيفير نون سيفير اذا كاين سيفير نمد له ديريكتومون اون انترافينوس ديريكت في الدم ديريكت يمشي اذا كان نون سيفير نمد له بار اوس دونك نمد له بار فوا اورال نعطي له يشرب ديريكتومون دونك على هذا الاساس ماذا بيا تكتبوا معايا لو تريتمون تاعي راح يكون سيفير نون سيفير نبداو بلي فورم نون سيفير لا فورم نون سيفير واش راني رايح نمد اكتبوا معايا سيل فوبل راح نمد لا دوكسيسيكلين اون بير اوس قلنا لي فورم نون سيفير اون فا لي دوني بير اوس دونك اون فورم نون سيفير ديالي جو في دوني لا دوكسيسيكلين اون بير اوس 100 ملغ 2 fois par jour هذه 2 fois par jour هما كانوا يقدروا يهضروا على سي في من ناصرك راح تلقى tous les 6 heures ولا toutes les 6 heures et ben non c'est au moins une fois par jour هذه لمدة 7 أيام لمدة 7 أيام نعاودو راني رايح نمد في لي فارم نون سيفير راني رايح نمد لا دوكسيسيكلين هكذا راني رايح نمد لا دوكسيسيكلين 100 ملغ en per os 2 fois par jour لمدة 7 أيام كيما نقدر نمد لاموكسيسيلين راح نمدها 500 ملغ 100 ملغ par kilo par jour en per os toutes les 6 heures هنا اللي نهضروا على toutes les 6 heures لمدة 7 أيام encore une fois نعاود باش تبعوني قلنا لو تريتمون تاعي راح نمدو على حساب لي فورم سيفير لي فورم نون سيفير يجيك ان باسيون فورم سيفير نون سيفير فورم نون سيفير قلنا باش نمدو يكونوا بير اوس ماشي اون انترافينوس اون بير اوس كاش راني رايح نمد لا دوكسيسيكلين 100 ملغ اون بير اوس 2 fois par jour لمدة 7 أيام كيما نقدر نمد اذا كانت اون انرجي اذا كانت ما باليش ما حمش لا دوكسيسيكلين ما كانتش نمد en deuxième intention l'amoxicilline 500 mg هكذا راح نمدلو 500 mg chez l'adulte et 100 mg par kilogramme par jour chez l'enfant en per os toutes les 6 heures نعاودو l'amoxicilline واش نمدوها نمدو 500 ملغ par jour chez l'adulte et 100 mg par kilo par jour
chez l'enfant on perd os toutes les 6 heures لمدة 7 أيام تربح هذه dans les formes non sévères في les formes sévères العقلية تتبدل في les formes sévères راح تقولنا نمدوها en intraveineuse نمدوها en intraveineuse في l'intraveineuse راح نمد les pénicillines G les péni-G نمد une injection de 6 à 10 millions d'unités en perfusion صح هذه من جهة نقدر نمد en deuxième intention la ceftriaxone c'est une céphalosporine لا ما رانيش غلط de deuxième génération هكذا deuxième ou troisième génération قولوا لي في les commentaires est-ce que c'est une deuxième ou une troisième génération la céphalotriaxone كيفاش راني نمد la céphalotriaxone راني رايح نمدها 1 gramme par jour chez l'adulte et 50 mg par kilo par jour chez l'enfant شحال لمدة 7 ل 10 أيام نمدها هذه toutes les 24 heures نقدر نمد تاني en troisième intention نقدر نمد l'ampicilline donc راح نمد 1 gramme donc 0,5 à 1 gramme en intraveineuse direct toutes les 6 heures صح à peu près تحرك 2 à 4 grammes par jour نعاود قلنا في la phase amoxicilline si non amoxicilline اللي راك تهضر عليها تاع لا فورم نون سيفا قلنا نمدو 100 ملغ l'enfant et 500 mg l'adulte باش جي كونفيرمي عاود كونفيرميت مقبيله قبل ما نهضر فيريفيت من ناصر وفيريفيت نو لاموكسيسيلين سي 100 عند l'enfant et 500 عند l'adulte سيفترياكزون اللي وين راه سيفترياكزون هنا 1 غرام قلنا والاخرى 50 ملغ par kilo par jour هذا ما كان نو نو هاي ليك الوغ لو تريتمون اسكو صافا معاه وين رحت لكم واش نعاود في لو تريتمون باسكو لا بارتي سامبل هذا ما كان لازم تشدهم قلنا بليك ديجا مسكي بيان سكون روتوني بلي كاين لا فورم سيفير لا فورم نون سيفير لا فورم سيفير نمد اون اي في دي la forme non sévère ou la intraveineuse la forme non sévère نمد en per os donc per os واش قلنا راح نمدو doxycycline 100 mg en per os tout par jour هكذا 2 fois par jour لمدة 7 أيام قلنا l'amoxicilline نمدوها 500 mg l'adulte et 100 mg par kilo par jour l'enfant هذه en per os toutes les 6 heures هذا ما كان لا فورم سيفير واش قلنا عليها كاين بروميير دوزيام تروازيام انطونسيون ça ne veut pas dire كي يكونوا دي 3 لازم نمدوهم في 3 parfois يكونوا دي اسوسياسيون اون لو بريسيز باغ اكزومبل كيما قلت لكم في لو بروميير كور نمد باغ اكزومبل ستافيلوكوكسين نمد كوم تريتمون راني رايح نمد جنتاميسين بلس فونكوميسين نمد اموكسيسيلين بلس جنتاميسين باغ اكزومبل في بروسيلوز نقدر نمد باغ اكزومبل لاسوسياسيون تاع دوكسيسيكلين مع جلطه اكسيتيرا مي هنايا نو سي كان بروميير دوزيام تروازيام انتونسيون سي يعني دابري لا ديسپونيبيليتي دابري l'allergie ou pas la famille تاع لي زانتيبيوتيك اكسيتيرا دوكا في لا فورم سيفير ديالي واش عندي برينسيبالمون قلنا لي بينيجي نمدها en première intention en intraveineuse راني رايح نمد 6 إلى 10 6 à 10 millions d'unités en perfusion صح لمدة 7 ل 10 أيام راني رايح نمد السيفترياكزون en deuxième intention c'est une céphalosporine راح تكون 1 gramme en perfusion toutes les 24 heures نقدر نمد l'ampicilline اللي تكون 0,5 à 1 gramme en IVD toutes les 6 heures هادو هما دونك بينيجي
6 à 10 millions d'unités en perfusion. Ceftriaxone 1 gramme en perfusion toutes les 24 heures. Ampicilline 0,5 à 1 gramme en IVD toutes les 6 heures. Principalement c'est ça. هاوليك واش عندي لمدة شحال 7 ل 10 أيام. وعلي اسكو عندك دي كيسيون في لو تريتمون؟ عثمان اسكو سافا لا فورم سيفير؟ dites-moi قولوا لي اسكو سافا؟ تريتمون واش لازم نمد تريتمون؟ نعاودو فورم سيفير فورم نون سيفير. فورم سيفير قلنا نمدوها اون انترافينوس. لا فورم نون سيفير نمدوها اون بير اوس. لا فورم نون سيفير كيفاش راني نمد بير اوس؟ راح نمد برينسيبالمون لا ديك راح نمد لا دوكسيسيكلين. دوكسيسيكلين كيفاش نمدها 100 ملغ بار اوس دو فوا بار جور لمدة 7 ايام. لا موكسيسيلين راح نمد 500 ملغ par jour chez l'adulte et 100 mg par kilo par jour chez le jeune. صح. les مدة encore une fois bon on paye au toutes les 6 heures les مدة 7 أيام. قلنا la forme sévère ça sera des la forme sévère ça sera des اسمه des intraveineuse. l'intraveineuse تاعك راح تكون عندي PNJ قلنا 6 à 10 millions d'unités en perfusion. Ceftriaxone 1 gramme en perfusion toutes les 24 heures. Ampicilline 0,5 à 1 gramme. هذا ما كان هذا واش نشد صح. راح يكون عندي ان تريتمون سيمبتوماتيك. التريتمون سيمبتوماتيك تاعي قلنا épuration extra-rénale en cas d'insuffisance rénale, de rhabdomyolyse sévère. راح ندير une ventilation mécanique إذا كان عندي des problèmes respiratoires. راح ندير دي ترانسفيزيون دو بلاسما فري كونجلي كيلوغلوبولار باسكو علاش جاي اون هيموراجي. نقدر نمد دي دروغ فازو اكتيف دونك سي اون ان كومبليكاسيون دو شوك كارديوفاسكولار. راح نمد اذا كانت بيرسيستانس دو لا فيفر اون انتي بيريتيك. اذا فوالا برينسيبالمون لا سيرفيونس كيف ستاندار كلينيك بيولوجيك ثيرابوتيك. لا كلينيك نعس لي كونستانت نعاود ندير لي بيلون بيولوجيك تاع تمو. Oui, Bruxelles, il n'y a pas de problème. Wally, donc on joue là. هكذا thérapeutique, surveiller la réaction. هنا réaction de Erichsheimer. C'est une réaction ressemblant au sepsis qui se développe 6 à 8 heures après l'instauration du traitement antibiotique, due à la libération massive des toxines bactériennes après leur lyse par les antibiotiques. Le traitement consiste à administrer de l'aspirine toutes les 4 heures pendant 24 à 48 heures. Franchement, c'est un détail du détail du détail. Les jamais طاح, les jamais سقساو عليه. Mais voilà, c'est bien de le connaître pour notre pratique. صح. Et pour finir, pour conclure, راح يكون عندك un traitement préventif. Le traitement préventif ديالي, je dois faire une déclaration obligatoire de la maladie. Mesure générale, وين لازم je dois faire attention et de sensibiliser les gens اللي يخدموا en contact هادوما كيما les éboueurs, كيما les techniciens de surface, كيما قال je dois leur dire, l'exprimer et leur expliquer que on doit désinfecter وتخدم et tout ça. كاين des pays occidentaux اللي دايرين des vaccins anti-leptospire لهاد الناس اللي يخدموا في هذا الدومين. ومام كاين اون بروفيلاكسي بور الناس اللي تخدم نمد لهم لا دوكسيسيكلين نمد 200 غرام بلوتو ميليغرام اون بير اوس اون فوا بار سيمين. مره في السمانه نعطيلو ان كومبريمي تاع لا دوكسيسيكلين 200 يشربها prophylactique pendant une semaine. Le vaccin il existe bon uniquement dans les pays occidentaux plutôt pardon. يمدوه للناس اللي يخدموا لي زيبوار الناس لي فيترينير اكسيتيرا. هنا اون الجيري ما كاش. دونك فوالا principalement il faut éviter, il faut toujours bien se laver, toujours se protéger, faire attention. Pourquoi? Parce que on peut éviter فوالا شغل لازم تلبس لي غون, لازم تلبس لي ماسك, لازم تلبس لا كومبينيزون هذيك. سي كوم سا هكا تحمي روحك وتحمي لونطوراج تاعك. Voilà, principalement, هذا هو le cours تاعنا اللي كان تاع la leptospirose ictéro-hémorragique. C'est un cours passionnant, c'est un cours اللي كاين في le quotidien ديالنا, c'est un cours اللي نشوفوه très souvent. قلنا il faut pas oublier pour récapituler نديرو حوصلة كبيرة على الكور rapidement. قلنا
Le genre, c'est les leptospira. Les leptospira, la forme la plus sévère, c'est leptospira ictéro-hémorragiae. Hiya, la plus dangereuse. Il faut faire attention aux saisons pluvieuses, aux saisons week-end, l'humidité bzaf. Il faut faire attention aux places week-end, les tropiques, week-end, monarch istiwa'i. حنا في الجزائر la notion de bain mort, la notion de hammam. On a cité les lieux, حكينا على الشليطة من قبيلة, حكينا عليهم كامل, ça fait partie de notre culture. الناس اللي تخدم لي بوور, الناس اللي تخدم اللي ينقيو هكا, ينقيو لاكاف تاع الباتيمون ديالهم, اللي ينقيو لاكاف تاع دارهم, اللي ينقيو اللي يخدموا في لي غروت, اللي يخدموا هادوما il faut faire attention باسكو هما اللي حيمرضوا. لا كلينيك شفناها برينسيبالمون, اللي تهمنا حنا سي لا فاز ديتا افيك سي 5 syndromes شفاو عليهم. قلنا رانا نهضروا على باثوجين انفيكسيوس دونك syndrome انفيكسيو, إكتير دونك l'ictère qui dit ictère donc syndrome hépatique, hémorragie syndrome hémorragique, un syndrome rénal اللي يقدر تجيني في la phase d'invasion par une oligourie, et les principales complications des maladies infectieuses un syndrome neurologique. Principalement diagnostic terre positif كاش نعقلوه قلنا argument anamnestique, argument clinique, et pour finir un argument paraclinique. Orientation, certitude. Orientation, نشوف bilan rénal, bilan hépatique, bilan نشوف je peux demander bon la FNS elle est obligatoire, je demande une LCS, voilà راح نشوفوا les CPK élevés donc qui peut m'orienter vers une rhabdomyolyse, donc une atteinte à la lactospirose غادي نشوفوها. زيد principalement راح نشوف voilà هذا ما كان. la culture certitude قلنا principalement la sérologie تاع la méthode de référence, la méthode de Martin et Petit. هادوما اللي شفناهم principalement. هذه هي traitement تاعنا, شفنا prise en charge كاش تكون, ما ننساوش لو sondage urinaire ولا vésical على جال l'oligourie. لو traitement شفناه principalement, عندك قسمناه en deux parties. إذا كانت forme sévère راح تكون principalement en intraveineuse, شفنا les PNG, pénicilline G, céfotriaxone, ou نمدو comme traitement l'ampicilline. Et en troisième intention, oui, dès qu'il y a une forme non sévère, c'est le traitement qui est per os. Donc, yisharbo, qu'on a principalement, c'est la doxycycline, 100 mg et non pas 200. Et l'amoxicilline, qu'on a dans une intention. 7 أيام 10 أيام. Bon, 7 أيام هنا والأخرى 7 أيام 10 أيام. Traitement préventif, qu'on a déclaration de la maladie, il faut faire attention, port des gants, port de combinaison, de الناس اللي تخدم en contact معاهم اللي هضرنا عليهم. Et la chimioprophylaxie, une fois par semaine, le domaine, donc pratiquement 200 mg per os, le vaccin, il met dans les pays occidentaux, en France, en Belgique, en Allemagne, il met dans les éboueurs, les techniciens de surface, les grottes, il met dans ayant peur des chauves-souris ou des rats, ou ils transmettent de la maladie. Et voilà, c'était le cours principalement تاعنا. نروح نجيب لا سيري فيرت, نحلو ان كا كلينيك كيف موراها نمد لكم نعاودوا لو تريتمون تاع بروسيلوس فيو كو بزاف لون دوموندي ما فهموش هكذا. اونتر طون بيد ما كونيكسيون ثقيله راه ابعثوا لي لي كيسيون ولا كاش حاجه تقسيو عليها. اليزي. يا بعد بابا بعد لي كيسيون ليكيب. قولوا لي عندكم اسئله. مازالني على ديداني مازال صوم Alors même les crocs يقول لك donner les éléments en rapport مع une phase d'état de l'ALIH. Donner les syndromes. تعطيهم له في 5. Devant l'ecterfibrine, quels sont les arguments anamnéstiques, cliniques, biologiques en faveur d'une leptospirose ectéro-hémorragique? تعاود تمد له les arguments anamnéstiques اللي حكينا عليهم. La clinique تعاود تمدها complètement. Voilà, شغل فايب لك le cours يروح لك l'essentiel في les questions.
Alors, cas clinique, اسمعوا معايا très très bien, attentivement, religieusement. Avec un jeune de 29 ans, sans antécédent pathologique particulier, consulte pour une fièvre évoluant depuis 5 jours, associée à des maux de tête, des douleurs musculaires intenses et diffuses. Le patient rapporte avoir participé au nettoyage de la cave de l'immeuble. Salam alaikum. À l'examen, un état général moyen, fébrile à 39, pour température artérielle habta 17, je crois que il peut donner le tableau d'invasion un signe de collapsus qui peut être exprimé par une baisse de la tension artérielle. Voilà, une coloration jaunâtre des conjonctives. Donc, on met un syndrome, on met déjà un syndrome infectieux, بالحمى et tout. Alors, on met un syndrome ictérique, donc là, le syndrome hépatique. Avec urine rare et foncée, flexion douloureuse de la nuque, donc c'est un syndrome neuroméningé. شفت هما ديك 3 déjà syndromes. Plus حكينا على في les arguments anamnéstiques حكالك على nettoyage تاع la cave. Douleur musculaire, donc sûrement راهم يهضروا يشرك على la rhabdomyolyse qui ne fait pas partie de mon tableau mais تشري على la leptospirose. Le globule blanc à 13 000, 80% de polynucléaires neutrophiles, plaquettes à 85 000, donc thrombopénie, tout ça, urée sanguine à 1 gramme, créa 20, alat azat elles sont élevées, échographie abdominale RAS. Mais ce n'est pas un problème hépatique, plutôt c'est pas un problème d'origine digestive. Quel diagnostic devez-vous évoquer en première intention? C'est la leptospirose ictéro-hémorragique à phase d'état. Probablement. Les arguments qu'on a cités tous. Quel examen complémentaire devez-vous pratiquer pour confirmer votre diagnostic? Eh bien, تقولوا l'hémoculture positive, en respectant les règles de l'hémoculture, تكتبهم في 6 كيما قعدت نقول لكم à chaque fois c'est des points sinon هذوك اللي يروحوا. L'examen direct à microscopie sur fond noir. Troisième point, la sérologie de Martin et Petit. Qoloublik nalqaha 1 sur 100 là. Si c'est une zone d'endémie, c'est 1 sur 400. PCR. Quel est votre consulte à tenir? Mise en condition, traitement symptomatique, sondage urinaire, voilà, le traitement le فلاني, قلنا بليك هذه c'est une est-ce que le traitement تاعي على اساس sévère ou pas sévère? À votre avis. قولوا لي. Est-ce que le traitement sévère ou pas sévère? Ou le médecin physiologique? Non, c'est une question importante. Allez, vos réponses. Est-ce que le traitement est sévère ou pas sévère? Non. Jeune âgé de 29 ans, sans antécédent, consulte pour fièvre, évolue depuis 5 jours, maux de tête, Bon, pouls à 100 battements par minute, tension artérielle en chute. Fréquence respiratoire arrive 20, il faut la limite supérieure chez un homme. Coloration jaunâtre pour خلينا l'ictère. Le bilan rénal تاعي راهو موخد شوية. Donc le tableau c'est en phase d'état. Il est quand même assez sévère. اللي على حسب les données اللي عندي il est sévère. Donc je dois traiter على حسب sévère. مروة bravo. مروة تحياتي ليك الخالصة. 2 fois répondétif شباب. مروة très bien. علامة الكاملة. عندك c'est ça. Donc on doit donner le traitement تاعها على حسب sévère. Donc ça sera نمت des موزاوي راه هنا. Bravo موزاوي. Bravo. تحية ليك aussi. Donc sévère راح نمدلو les 3. نقولو en première intention نمد les pénigécine 10 millions par unité. نقولو je peux donner aussi l'amoxicilline et je peux donner éventuellement ce qu'on a cité مقبيلة. C'est votre réaction. Voilà. Quelles sont les mesures de prévention? Les mesures de prévention principalement قلنا لازم l'hygiène, le baignade, نحكي على les bains morts, je dois faire en sorte qu'ils soient toujours bien nettoyés, toujours propres.
voilà, etc., etc., etc. Donc, هادوما كامل c'est des détails. قال la chimioprophylaxie, au moins une fois par semaine, نشرب la doxycycline 200 mg, هذيك on perd os, etc. هذه هي. نشوفوا un autre cas clinique. هذا كيف خوه شوفوا اللي حليناه سيتي بي 4 2017 وهدايا راح نشوفوه دوكا بي 1 2013 بي 1 2013. alors critère en fait c'est très simple. عندك لا فاز ديتا، عندك لا فاز ديتا، عندك تشوفي باللي كنتي البيلون رينال تاعك راهو موخد، بيلون ايباتيك موخد، تشوف باللي عندك براتيكمون كامل لو طابلو كلينيك تاع لا فاز ديتا راك في سيفير. قلنا اون دوا تريتي افون كو ما تجيني لا فاز ديتا. دونك لا فاز دانفازيون سني با فريمون سيفير، لا فاز ديتا سي سيفير. فاز ديتا تجيك فاز ديتا سيفير من الاخر، تحول تشوف فاز ديتا سيفير. دونك جو دوا تريتي على حساب لا سيفيريتي تاعي. كاكلينيك 2017 شوفوا واش راهو يقول. راهو يقول يبدا براتيكمون كيف ان jeune âgé de 29 ans sans antécédents particuliers constant pour fièvre évanouie depuis 3 jours associé à des maux de tête, des douleurs musculaires. Le patient rapporte avoir participé au nettoyage de la cave. État général moyen, fébrile 38,5, pouls kif, tension artérielle habta, coloration jaunâtre des téguments, des conjonctives, rate palpable sous le rebord costal. هنا لعبوها لك. بارفو حبيهاوش herpès nasolabial شفناه مقبيله، urée alate كلش كيف مام هنا كيف. حبيت واحد اخر وين سي با تيبيك. ها un vétérinaire âgé de 35 ans habite à بوفاريك consulte pour في بوفاريك ماشي بعيد على بليده عندهم اسكو كاين حمام في بليده معروف. واش كاين في بوفاريك اباغ الشربات واباغ الزلابيه؟ يم واش كاين؟ اسكو عندهم اللحم؟ اسكو معروفه باللحم بوفاريك؟ Voilà, قال لك maux de tête, douleur musculaire, l'examen clinique en état général moyen, عندك coloration jaunâtre des téguments, des urines rares et foncées, température 39, fréquence cardiaque 120, respiratoire 25, etc. Le bilan pratiqué en urgence, قال لك globule blanc 12 000, 70% de PNN, pluripotentrophile, 80 000 تاع plaquettes, bilan hépatique alate azat كيف مثلك شغل كاع تيبيك. C'est une leptospirose ectéro-hémorragique. Diagnostic de certitude واش دير dans le sang, le LCR, voilà, c'est les mêmes questions. Un employé d'abattoir 30 ans habitant à Frenda ناس فرندا، تحياتنا ناس فرندا. Consulte aux urgences pour fièvre d'installation brutale. Tac. Il a saigné du nez. Il a saigné du nez. C'est une hémorragie. Kif, tableau clinique, coloration jaunâtre, herpès nasolabial, discrète raideur de la nuque. رانا في neuroméningé. Donc رانا في la phase d'état. راهو عندي les 5 syndromes. Traitement تاعي. دونك التريتمون تاعي راح يكون في سيفير. وي مزوج لي دي مقبله اذا كنت هنا في الديبي قلت يقدر يكون مع لي كاف كيكون دو مانيير ديريكت، مانيير انديريكت كيكون مربي المواشي اللي يكون تاني. قلت لك سي ان بوين دو ليزون بينو وبين لا بروسيلوس. لا سيل ديفيرونس سي لا بروسيلوس سي جينيرالمون لو لي اي لا فياند تاعهم. جي ميم بارلي دو فياند بورسين. هنايا سي بوكو بلوس قلنا لي كاف لي زورين تاع هادوما يقدر يكون في لو بور، يقدر يكون في لي موطون، يقدر يكون. دونك سي با فريمون اكسكلو. وشنو لا كلينيك تاعك اللي راح تبين لك اسكو سي اون ليبتوسبيروز ولا سي اون بروسيلوز اي الخدمات بوكو بلوس. مي هنايا باش ما يبعتكش على راسك يقول لك ايبوور، يقول لك خدم في تال شوز. ان توكا لو طابلو كلينيك تاعي وكي نقرا لا سويت تاع لو كا كلينيك راح يكون تري سامبل تري تيبيك اللي تفيقي له. نو ستريس با بور سا. Voilà, قال لك un employé d'abattoir de 25 ans
كاع كيف فاصون يدير زروال يدير لو كور هدايا. راح يدير لكم هكا كلينيك شويه تيبيك شويه شباب. هذاك يخرج شويه يسوق دو لو، وكان يحبوا يعميو كشف روطاسيون يديروا لهم هذاك. نعاود نحوس لكم عليه ونحلوه كيف لا ريفيزيون. ندير لكم بالك نديروا اونصومبل سيونس دو ريفيزيون ان شاء الله. الوغ يا ناس يا اعزاء يا احباء، راكو حاصلين في الخدمه تاع بروسيلوس. دوك نعاودوه بالعقل. صح كاين اللي مديت لكم انا، مديت لكم بروميير دوزيام انتونسيون، وكاين اللي كاين هنايا من ناصر وشاو يحكي. من ناصر قال لك دار ان شيما هنايا، دار من الفوق. روحوا كامل اللي عندكم الكتاب روحوا لبروسيلوس نفهموا كلكم. اذا تبعتوه من الكتاب نفهموا لكم، اذا تاخذوه من عندي دوك نفهموا لكم ماشي مشكل. كاين برينسيبالمون تاع لو تريتمون اون بروميير انتونسيون راح نمد اون بروميير انتونسيون. يعني انا ما نحوش نفهم اسكو اسكو بريف. اون بروميير انتونسيون راح تكون عندي برينسيبالمون صح. دوك هذيك راني راح نحكي لكم على التريتمون تاع بروسيلوس. كملنا من ليبتوسبيروس. لا بروسيلوس تاع فريا الواليه كاينه وعلي كاينه صح. لو تريتمون تاعو فات تاع لا بروسيلوس. علاش نهضر لكم على بروميير انتونسيون؟ من ناصر يحكي لكم برينسيبالمون راح يهضر لكم على بروسيلوس فوكاليزي كاش نجي لا تريت، بروسيلوس كرونيك كيفاش لا تريت افيك سون فوايي. سي بيان دو لابروندر من عند محمد بن ناصر فرانشمون. مي حنا برينسيبالمون انا مديت لكم تريتمون اللي تمدوا اون بروميير انتونسيون، يعني ليهم كامل يمشي عليهم كامل. اون بروميير انتونسيون راح نمد لا دوكسيسيكلين. دوكسيسيكلين اون بير اوس. دوكسيسيكلين مدها اون بير اوس. تمد اون بير اوس شحال؟ 200 ملغ. شفاو عليها دوكسيسيكلين بير اوس 200 ملغ. شحال؟ 200 ملغ بار جور لمدة 6 سمانات. بلس لا جنتاميسين. جنتاميسين راح تمدها اون انتراموسكولير لمدة 80 ملغ 2 فوا بار جور لمدة 7 ل 14 يوم. نعاود اون بروميير انتونسيون التريتمون تاع لا بروسيلوز ديالي راح نمد لا دوكسيسيكلين. دوكسيسيكلين 200 ملغ بار جور اون بير اوس لمدة 6 سمانات. اش فاي؟ سي لون، سي 6 سمان. 6 سمانات تريتمون تاع بروسيلوز تاعي 7 قلنا 6 سمان. دوكسيسيكلين بير اوس 200 ملغ. واش نزيد لها؟ راح نزيد لها لا جنتاميسين. اش فاي وعلي؟ جنتاميسين اون ني ام. اي ام تمدها 80 ملغ 2 فوا بار جور لمدة 7 ل 14 يوم 7 à 14 جور. هادي نمدهم اون اسوسياسيون، نمدهم كيف نمدهم اونصومبل. ما نمدش زعما هذاك وحده. كي نقول تريتمون دو بروميير انتونسيون تكون جينيرالمون اون اسوسياسيون تاع زوج، ماشي زعما او شوا تاع عندي ما عنديش. هنا جو دوا دوني لي دو او ميم طون في بروسيلوس. تريتمون تاع بروسيلوس دوكسيسيكلين بلس جانتا صح. اون دوزيام انتونسيون راني رايح نمد لا دوكسيسيكلين بلس لا غيفامبيسين. دوكسيسيكلين توجور تبقى 200 ملغ بير اوس لمدة 6 سمانات بلس لا غيفامبيسين اون بير اوس سي 900 ملغ بار جور لمدة كيف 6 سمانات encore une fois. Donc c'est la deuxième intention تاعي. عندي première intention اللي تكون soit brucellose focalisée soit brucellose avec تمدلك قلنا ostéo articulaire neuroméningée endocardite ولا نمدها كيفاش راح نمدها دوكسيسيكلين بلس جنتاميسين شفناها من قبل. دوزيام انتونسيون راح نمد لا دوكسيسيكلين بلس لا ريفامبيسين. ريفامبيسين سي 900 ملغ توجور سي 9 سيمين سي ميم نومبر دو بوزولوجي ديالي. برينسيبالمون سي سا. هذا واش لازم نشد. لا فام انسانت واش راني رايح نمد لا فام انسانت. لا فام انسانت سي اسي سبيسيال. راني رايح نمدلها لا ريفامبيسين اللي هي 900 ملغ بار جور لمدة 6 سيمين بلس
واش راح نمدلها تاني؟ راني رايح نمدلها لا كوتريموكزازون. لا كوتريموكزازون كيفاش تتمد؟ تتمد 1600 ولا 300. هذه 1600 اللي ما فهمتهاش، علاش دار 1600. المهم تمدي 320 ملغ بار جور لمدة بلوتو اون دو بريز. شحال؟ توجور لمدة 6 سمانات. نمدهم اون اسوسياسيون. ان فيت شي لا فان اونسيت راح نمد اون اسوسياسيون تاع 3 ميديكامون. راح نمد برينسيبالمون قلنا لا ريفامبيسين، راني رايح نمد لا كوتريموكزازول، وراني رايح نمد لاسيد فوليك. داكوغ، نزيد معاهم لاسيد فوليك. دونك لاسيد فوليك ما مدوش لا بوزولوجي ديالو، مي rifampicine c'est 900 mg par jour et la cotrimoxazole c'est 300 mg par jour en deux prises. هادو كامل ناخدهم لمدة 6 سمانات pendant 6 semaines. دونك انا منحش ندير شاك وحده وحدها، عندي 3 بوان نشدهم. تريتمون تاع بروسيلوز اللي لحقونا دوكا سي لو تريتمون الاولاني دو بروميير انتونسيون. قلنا نمدو لا مش حنمد، راح نمد برينسيبالمون قلنا لا دوكسيسيكلين 200 ملغ بار جور اون بير اوس لمدة 6 سمانات. نمدها مع لا جنتاميسين هضرنا عليها من قبيله. شحال نمد 80 ملغ 2 fois par jour لمدة 1 à 2 semaines 7 à 14 jours. En deuxième intention راح نمد la rifampicine plus la doxycycline. شحال؟ rifampicine 900 mg. Troisième intention c'est chez la femme enceinte. كيفاش نمد لها لا فام enceinte؟ نمدها 3 trucs. نمدها لاسيد فوليك، نمد لها لا دوكسي plutôt la rifampicine 900، ونزيد نمد لها لا cotrimoxazole. cotrimoxazole c'est 320 mg par jour. Et هذه لمدة 6 سمانات. C'est une association de 3 choses: acide folique, cotrimoxazole et rifampicine. وهنايا قلنا première intention c'est gentamicine plus doxycycline. Deuxième intention c'est doxycycline plus rifampicine. Première intention يجوزوا فيها كاع sauf la femme enceinte. Donc تجيك brucellose focalisée, ostéoarticulaire, neuroméningée, etc. brucellose chronique, mais généralement jamais on a la brucellose chronique ou mais un patient la brucellose chronique parce que gars la plupart on va dire que c'est une forme qui a été décrite في les ouvrages. Mais le patient يجيك كيبداوه لي دولور ارتيكولار في الظهر ما يقدرش يمشي، وتبدا الحمى نسوت ناب، وتبدا هذاك كاع الطابلو كلينيك اللي شفناه يجيك ديراكتومون ويجي يحوس عندك. هذا ما كان. اسكو فهمتوا لو تريتمون دوكا تاع لا بروسيلوز؟ وعلي اسكو سافا ليكيب؟ اسكو فهمتوا؟ اسكو سافا دوكا؟ اسكو بانت لكم؟ قولوا لي. و اسكو فهمتوا لو كور تاع اليوم تاع لا ليبتوسبيروز؟ il n'y a pas de question, dites-le moi. قولوا لي. لا ما عندكمش باش نكملوا خلاص، باش نروح نريح. عييت انا قلبي يد دوك نطيح دوك نطفى. او 7 والله غير 7. يعطيكم الصحة نتوما ابطال اللي بقيتوا هنا حتى الاخر. لي 10 عليكم قاعدين ابطال والله غير ابطال. وعلي مزاوي ليكيب نتوما فريمون ما شاء الله الزون لي فام بلوتو. ليكيب الاخرين اللي قعدوا هنا حتى الاخر والله سان بليزير بور موا. دي كيسيون. وفيكي بارك الله تعيشي فريال. ربي يجازيكم اخلاص. نوي وش تحكي لي؟ الله يحفظك. صحة فطورك مروه، صحة فطورك الاخت ياسمين. لا صحة فطوركم، ربي يحفظكم، ربي يحفظكم ان شاء الله يعطيكم الصحة. فوالا جيسبر كو ما كنتش ثقيل عليكم، جيسبر كو استفدتوا حفظتوا تعلمتوا دي شوز معايا اليوم. نقول لكم ميرسي دافوار ايتي اتونتيف، ميرسي دافوار ايتي بريزون. ربي يحفظكم، نتلاقاو ان شاء الله في ساعة الخير. صحة فطوركم يا منعاش، و على بروشان ان شاء الله.